قىلىۋاتىدۇ. بۇ يېقىن مۇشۇ بىر خەنزۇ ئاكاش بىلەن تۇغقانلاشقانتى. دەسلەپتە خېلى ياخشى ئۆتكەن، كەينىدە ئاستا-ئاستا بۇ ئاكاشنىڭ شۇ مىڭگۈزى چىقىپ دېگەندەك، بىر ياخشى مۇئامىلە قىلماي. ئەمدى بىراق بۇ بىر يېتىم بالىتى، ئەمدى بۇ كىچىكىدىن ئاتا-ئانىسى تۈگەپ كەتكەن. شۇ نەچچە قېرىندىشى بىلەن بىللە تۇراتتى. ئەمدى شۇ ھازىر سەل-پەل ئۆيدە جىق تاياق يەپ، يا قول قايتۇرغىلى، قول قايتۇرساڭ جەدۋەلگە يېزىپ قويىمەن ئۆيدىكى ئەھۋالىڭنى دەپ جىق گەپلەرنى قىلىپ، ھازىر شۇ بىر ئۆيدىكى ھەممىسى شۇنىڭ خىزمىتىنى قىلىپ، شۇنداق قىلىپ بىچارە بۇ جىق گەپلەرنى دېيەلمىدىم. شۇنىڭ ئىچىم پۇشۇپ، بىر كۈنى مەن دېيىشكىنى بارغانتىم ئۇنىڭ بىلەن. دېيىشسەم، مەن قانداق قىلسام شۇنداق قىلىمەن، قانداق ياشىسام شۇنداق ياشايمەن. بۇ ئاساسەن پەقەت مېنىڭ خىزمەتچىلىرىم، بىلىپ قويۇش دەپ شۇنداقراق گەپلەرنى قىلىپ، ئىشقىلىپ ھازىر بېشىم قېتىپ، بۇ نېمە ئىشلار بولۇپ كەتتى دەپ. ئەسلى قەتئىي بەرمەيمىز دەپ تۇراتتىكەن سىڭلىسىنى. بىر كۈنى ئۆيدە ئادەم يوق چاغدا شۇ سىڭلىسىگىمۇ سەل-پەل ئىشلارنى قىلىپ قويۇپتىكەن ئەمدى. ھازىر شۇ مەجبۇرىيەت بەرمەي ئامال يوق، شۇنداق قىلغانلىق ئىشلار. ئۆيدە بىر سىڭلىسى بارتى، ئاغىنەمنىڭ. ئۇ خەنزۇ ئاكاش 45كە كىرگۈدەك. ئۇ سىڭلىسى ئەمدى 16 ياشقا كىرگۈدەك. سەن مەن بىلەن توي قىلسا دەپ تۇرۇپ، ئۇ سىڭلىسىگە. مۇشۇ سىڭلىڭنى بەرمىسەڭ، ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دەپ ھازىر ئىچى پۇشۇپ، شۇ توي قىلىشقا رەسمىيەت بېجىرىپ يۈرىدۇ. بىراق قانۇنلۇق ئۇسۇلدا ھەل قىلغان بولىدىغان ئىشلار بارمىدۇ؟ مۇشۇ ئىشنى، بۇ ئىچىمىز پۇشۇپ ھازىر بۇ ئىشلارغا. بۇ قانۇنلۇق، قايسى قانۇننىڭ قايسى بۆلۈمىگە بېرىپ ئەرز قىلساق بولىدۇ، مۇشۇ ئۇقىدىغىنى بارمىدۇ؟ بىچارە بالا كۈندە يىغلايدۇ، كۈندە يىغلايدۇ، ھازىر ئۆلۈۋالىمەن دەپ. شۇ ئۆلۈۋالماڭ سىڭلىم دەپ، ئاكىنى بىللە بېرىپ، پۇت-قولىنى باغلاپ، شۇ ئاينىراق قاراپ تۇرۇۋاتىمىز. ھەر ۋاقىت بىنادىن سەكرىۋاتىمىز، ھەم پىچاق ئېتىۋالىمەن دەپ، ئۆلۈۋالىمەن دەپ ھەم يۈرىدۇ سىڭلىمىز. ساقچىخانىغىمۇ بارغان، بېرىپ بولغان ئىشنى دېسەك، ساقچىلارمۇ شۇ، نېمە بوپتۇ، ئۇنداق بولسا مۇناسىۋەتنى ياخشىلىشىڭلار كېرەك سىلەرنىڭ. خەنزۇ يولداشلار شۇنچە تەس، شۇنچە جاپادا يىراق ئىچكىرىدىن كەپ، بۇ يەرگە بىزنىڭ ۋەتەننى كۈچلەندۈرۈپ بېرىۋاتىدۇ. تەرەققىياتىمىز ياخشىلاپ بېرىۋاتىدۇ. نېمە مەسىلە دېسەك ئەرزىيدۇ بۇ خەنزۇ يولداشلارغا. مۇناسىۋەتنى ياخشىلاڭ دەپ مەن كەتكۈزۈپتۇ. ئاكاش ئۇيغۇر بولغان بولسا، ئەرز قىلساق ئاقىدىكەنتۇق، ھازىر قەتئىي ئاقمىدى، سىناپ باقتۇق چېقىشىنى. ئەمدى بۇ ۋەتەننىڭ ئىچىدىكى بولاۋاتقان بۇ ۋەقەلىككە قارىتا، يەنى قوشماق تۇغقان نامىدا ئۆيگە كېلىپ ئولتۇراقلاشقان، يېتىۋېلىپ شۇ ئۆيدە ھەم يەپ، ھەم باكاغا يېتىپ، ھەم شۇ ئۆيدىكى ئىنسانلارنى، ئاجىز، مەسۇم ئىنسانلارنى خورلاۋاتقان خىتاي تاجاۋۇزچىلىرىغا نىسبەتەن قولىمىزدىن كەلگەن ھەر خىل شەكىلدە ئۇلارنى چوقۇم ئۆلتۈرۈۋېتىشىمىز كېرەك. ئۆزىمىز ئۆلۈۋېلىش بىلەن ئىشىمىز ھەل بولمايدۇ. ئەڭ ياخشى چارە شۇنى يا ئۇخلاۋاتقان ۋاقتىدا قايناق سۇ تۆكۈۋېتىش، ئۆلتۈرۈش كېرەك، ياكى بولمىسا ئۇخلاۋاتقان ۋاقتىدا ئاشۇنى بىنادىن تاشلىۋېتىش كېرەك، ياكى بولمىسا قاڭراق پىچاقنى يىغىۋالغان ئەھۋال ئاستىدا، ياكى بولمىسا ھېچ بولمىدى دېگەندە شۇ بار ئۆيگە ئوت قويۇپ ئۆلتۈرۈۋېتىش كېرەك. ھېچ بولمىدى دېگەندە ھازىر ۋەتەننىڭ ھەممە يېرىدە ھېلىقى گاز ئوچاقلىرىمىز بار. ياكى گازنى قويۇپ بېرىپ ئۆلتۈرۈۋېتىش كېرەك. قانداق شەكىلدە بولسا بىر ئۆلتۈرۈش شەكلى بولىدۇ. شۇ شەكىلنى تاللىشىمىز كېرەك. بۇنىڭدىن تاللىماي، بىر ئىككى خىتاي ئۆلگەندىن كېيىن، ئۇ خىتايلارمۇ كەممەيدۇ. بىر ئىككىمىز شېھىت بولىمىز يا بەش-ئالتىمىز شېھىت بولىمىز. ئەمما بىز غۇرۇر ئىمانىمىز بىلەن بىزنىڭ شېھىتلىك بەدىلىمىزگە، ئىنشائاللا، شۇ يەردىكى قېرىنداشلىرىمىز ھېچ بولمىدى دېگەندە بۇ زۇلۇملاردىن بىر قۇتۇلۇپ قالىدۇ دەپ قارايمەن، شەخسىي پىكرىم.